La famille, j'espère que vous allez bien. Revenons à une nouvelle vidéo d'analyse et de pronostic. La vidéo du week-end de la Ligue 1, elle était top du top. J'ai un taux de réussite qui dépasse 90%, à part la surprise de Marseille, qui a des pronostics très longs. Je vous mets le concept des vidéos, des analyses, des pronostics, des choix. Bien sûr, tout le monde a une vidéo spéciale à la Botola. C'est le cas, c'est la vidéo aidée en attaquant les pronostics de le Botola, de les matchs de mercredi. En attaquant l'analyse, en attaquant les pronostics probables, ou bien sûr, tu m'as acheté le choix de l'Elcom. Le premier match d'Yenna, un peu d'oublier, au derby de Chamel, Tanger contre Tétouan. C'est un derby, bien deux équipes, les Mzianine, Tanger. Quand je le Covid, avant la crise du Corona, quand c'est un état critique, quand je regarde la terre, mon bed, un jour en forme, un jour, bien, depuis la reprise, Marcel Clément, chez match, le bon, 6 matchs, il faut les gens, ou j'ai d'autres les gens, bien sûr, 2 points, argent, casse. قدو يتعادلوا مع بركان قدو يتعادلوا مع ليفار دونك سي اون ايكيب لي مزيانه اون جينيرال و بيان سور لعبه باش ما طيحش بوغ تيتوان لي مويان بيان سور لو بيلون ديالها ماشي بحال ديال طنجه ولكن لو ديرني ماتش اللي لعبو كونتر الوداد دارو ان تري كون ماتش لعبو بان ريتم الفي بزاف كانوا قدو يربحو داك لو ماتش سوف كو un des joueurs mohimmin de l'équipe d'Ahmara ou El Hasnaoui donc Malik il a fait le match là-dedans pour moi fait le match là-dedans bien sûr qu'il y a un petit avantage tangent ou quelqu'un en a un pronostic en a un pronostic logique ou en a un pronostic li risque bien sûr les face à face bien les deux équipes. Les trois derniers face à face, comme je disais, 1-1-1-1, 0-0, pas le gars des derbys, je crois. Sinon, il y a un avantage de Tanger. Il y a Tanger, 4-1. Il y a un match de match à Adol, 4-1 Tanger, 1-0. Donc, pour deux matchs à Adol, personnellement, je vois Bruno Bert de Tanger. Donc, l'avantage de Tanger, 4-1, il est à Adol, il est remboursé. وكاين ان برونوستيك ريسكي ولا فان هو التعادل يعني التعادل لي سكور اكزاكت بيان سور 0-0 1-1 و الى كانت طنجة تربح غتربح 1-0 دونك هادو هما لي سكور اكزاكت في هاد لو ماتش هذا بيان سور نمشيو ب 365 لو برونوستيك لوجيك اي فيابل بالنسبة ليا هو Drone bête, cote de 1,40 ou libre rammer, tchadoul, draw, la cote de 80, le score exact, end com, manger, le cancer très bien, 1-0, sinon 0-0 ou là 1-1. Donc, les trois scores exacts, les ben ou lire. N'est-ce que je bombe les scores exacts. Pour le deuxième match, un taux de match de l'Oujda contre Kaza, contre Raja. Un match très difficile où je donne la cour à son élan Raja, il a dit le classement donc il a battu le Botola Mekine Rebah bien sûr, la face à face Mekine Rebah il a dit le Watson Tchadlo mal Widad le derby le face à face qui a un petit avantage pour ce la Raja le match est là, je le vois ouvert le côté jeu où je donne لعبة لا تخوازيام بلاص واخا صعيبة بزاف نقدو نقولو ما لعبها لا والو الرجاء لعبها البطولة دونك خاصها تربح مي سينو موجدة مغاديش تسهل ليهم الماتش مغاديش تعطيهم لو ماتش هكاك دونك تصعب لو ماتش بزاف بوغ موا هاد لو ماتش هذا أحسن جو فيه يكون هو في لي كورنيغ و بيان سور بلوس دو سات كورنيغ كوت 1.44 زوينة بزاف علاش حيت لو ماتش كيما قلتليكم غيكون اوفير غتكون كورة
ملعوبة يكون دي زاكسيون يكون دي زوكاسيون دونك لي كورنير لوجيكمون يكونوا كتار. لو تخوازيام ماتش ديالنا اولمبيك خريبكا كونتر رجاء بني ملال. اولمبيك خريبكا كونتر رجاء بني ملال ماتش ما فيهش ان غون اناليز بيان سور. رجاء بني ملال طاحوا صافي مشاو للدوزيام ديفيزيون. خريبكا مازال عندهم واحد الحظوظ صغيرة بزاف يقدو مازال يقدو انهم يسلكوا. بيان سور باش يسلكوا خاصهم يربحوا هذا الماتش هذا وخاصهم يربحوا كاع لي ماتش اللي باقي ليهم. ها انتوما كما كتشوفوا خريبكا كلاسي 15 بينها وبين 14 اللي هي طنجة 3 بوان. بيان سور كما قلت لكم طنجة ما كنشوفهاش تخسر ولكن بيان سور شي خريبكا غتبغي تربح باش دير لو ماكسيموم ديالها باش تربح اون فاس رجاء بني ملال. سي باس اون ايكيب توب دي توب. سينو لا ماجوريتي ديال لي ماتش خريبكا كنشوفو بلي كيساليو موان موان دو 3 بوت. خسروا ديغي ماتش كونتر بركان خسروا كونتر طنجة تعادو كونتر لي فار. دونك لو ماتش هذا بالنسبة ليا بالنسبة ليا خريبكا تقدر تربح كوت دو 1.50. Sinon, le moins de 2,5 buts, il est logique. Moins de 2,5 buts. Et nous allons voir ce que nous avons pour le résultat final. Ou le moins 2,5 buts. Ou bien sûr, la boue. Le quatrième match d'hier, le quatrième match, ou le Wydad contre SV. Donc le Wydad, le match classique. Le deuxième, après la journée, où il y a le match 3, ou après la troisième place. خداج بلاصة بركان اون دوزيام بلاص. اس في ميليو طابلو شتو ليكيب دو ميليو طابلو هاهوما كيما تشوفو في الراسمون. الوداد مازال لعب على البطولة بينه وبين الرجاء 3 بوان دونك انا بلو دوا ليغور ديجا لي دو دانيي ماتش ديالهم تعادلوهم. اولمبيك اس في ما لاعبين لا والو ميليو طابلو ضمنو راسهم يبقاو في البطولة. اس في سيتو ليكيب لي بزاف د المرات كتشكس مع الوداد ولكن هاد الماتش هذا بيان سور او في لو نيفو اللي بان به الوداد في الداني ماتش حيت بيان سور تفرش لو ماتش بان لي ان الوداد ما غاديش تخسر. دونك نقاد واحد لو بيج بويلا دوب شونس ديال الوداد هذا بيان سور كوت 1.07 مع مثلا ما داير والو موان دو 4 بوت او بيان سور بلوس دو 4 كورنير عتقنا اون كوت ديال 1.41 اون كوت زوينة بحال هادي اكومبيني مع ان اوتر ماتش. علاش عطيت الوداد اور درو؟ نخافو من لي سوربريز هي لوجيكمون الوداد رابحة ولكن لا كوت دو 1.36 في لو ريسك يعني با تري انتريسونت. بقاو لينا دو ماتش دو ماتش اللي هو الفتح كونتر واتسون ان ماتش اللي نورمالمون عادي جدا دونك دو زيكيب لي ملاعبين على والو جو بونس. شوفو لو كلاسمون دونك فوالا كيما قلت ليكم دو زيكيب لي مبقاو لاعبين على والو. دو زيكيب تقريبا ميليو طابلو الفتح غتبغي تبلاصا ما بين لي 5 بروميي واخا سول لي 3 بروميي بلاص هما لي كيأهلو دي كومبيتيسيون افريكان. واتزم سيت اون بيل ايكيب زيارة شراشة لو دانيي ماتش. هاد الماتش هذا بصراحة مبانش ليا فيه شي برونوستيك تخي انتيريسون دونك مغاديش نعطي فيه ان برونوستيك. و بيان سور الماتش ديال بركان كونتر زمامة تاهو مغنعطيش فيه ان برونوستيك. لا كوت ديال بركان يعني با تخي انتيريسونت كوت 1.57 لوجيكمون غادا تدخل لوجيكمون بركان غتربح ولكن بو موا جوفو ان هاد الماتش هذا ا ايفيتي. عندكم هاد الماتش هذا و لو ماتش ديال الراجا توجور مصعب دونك ا ايفيتي تقد تخرج فيهم شي سوربريز. داكشي علاش نعطيتكم دابا شي تاناليز و بيان سور نتوما شوفو شنو هو ليكم. سينو ابار لي ماتش ديال البطولة كيما غادي تشوفو لا سيليكسيون لي عطيتكم هنا دونك طنجة المهم هاد لو ريزومي تما من بعد نديرو غنمشيو الماتش ديال السوبر كوب دالمان بين بايرن ميونخ كونتر بورسيا دورتموند. ما تقدر نمشي برونوستيك في الماتش هذا هذا ان ماتش بونوس صعيب ولكن لوجيك. البايرن كونتر دورتموند لي دو زيكيب خسروا هاد الويكاند هذا. البايرن خسرات كونتر هوفنهايم 4-1 و اوكسبورغ ربحات دورتموند 2-0 ا دوميسيل.
في لي فاس فاس كاين شي افونتاج بالنسبه للبايرن ميونخ، هادشي كامل كنا كنعرفوه. لو ديرني ماتش ديال البايرن ما كانش لعب غوريتسكا وما كانش لعب ميلر سي جو مابيل بيان، فوالا ما كانوش لعبوا، يعني كان رتحهم باش يلعبوا لو ماتش ديال لاكوب هذا. كنت لي كون ارجع دونك بيرسونيلمون. حاجه اخرى بور دورتموند، ما غاديش يكون في هذا لو ماتش هذا ما يكونش سانجو، فيه جو بونس لا ايتي تيستي بوزيتيف، ما كاينش طورغان هازار، ما كاينش ميلزر، دونك كاين طمان لابسون. بيرسونيلمون كنقول ان البايرن تدي لا كوب، البايرن تربح هاد الماتش هذا، دونك بايرن ان ريزولتا فينال تخي لوجيك. دونك فوالا نديرو امشي ريزومي امشي ريكابيتولاتيف على لي برونوستيك لا فاشكم تي حط طنجة ترونو بيت برونوستيك لوجيك اي فيابل تعادل ديال هاد الماتش مغامرة اللي بغيت تنطيه، سينو لي تخوا سكور اللي قلت لكم 1-0 بور طونجي اولا 0-0 اولا 1-1، هادو هما لي تخوا سكور اكزاكت بروبابل اولا بوسيبل في هاد الماتش ديال اتحاد طنجة في سيت وان. نحيدو هاد التعادل دابا باش نخليوها لي برونوستيك بلوز او موان لي لوجيك فيابل، ان مولودية الوجدة كونتر راجا بلوز دو زيت كورنر، ماتش يكون اوفر بالنسبة ليا دونك يكونو لي كورنر بزاف، اولمبيك خليوكا كونتر ميم لال اولمبيك خليوكا تربح لو ماتش، ويداد كونتر اس في ويداد دوبل شونس موان دو كات بوت او بلوز دو كات كورنر كوت دو 1.41، او بيان سور بور فينير البايرن تربح كونتر بورسيا دورتموند كوت دو 1.50. فوالا لا فامي عندكم هنايا 5 برونوستيك بلوس تشادول هو 6 برونوستيك بلوس لي سكور اكزاكت هما 3 شوا واحد اخرين زايدين بلوس لا بتيت اناليز اللي عطيتكم في لو ماتش ديال بركان و ديال الفتح. دونك فوالا عندكم لي شوا عندكم لي برونوستيك، حاولوا تختاروا دو ماتش ديرهم في الاناليز ديالكم حتى نجوما وما يكون الخير ان شاء الله. يلا لا فامي جيسبر ماكسيموم دو لايك دو كومونتير بور لا موتيفاسيون و بور لو سوتيان و كوم دابيتود فورس هان.